مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مئے ایش مروچی ما گدان پوڈکاسٹ مراگش اش پہ خدمت ءَ حاضر آں۔ گدان پوڈکاسٹ مئے یک جتائیں مراگشے کہ ایشی تہا ما وھد ءِ لمٹ نیست ایں اور ایشی تہا عمر ءِ اوں لمٹ نیست ایں کہ ایشی تہا ما وتی ہما مردم مہمان کہ آ سائنس ءِ سر ءَ بی یا کہ لٹریچر ءِ سر ءَ بی یا زبان ءِ سر ءَ بی یا کہ سیاست ءِ سر ءَ بی یا کجام فیلڈ ءَ بیتیں، گڑا آئی یا ما آئی کرا رویں یا کہ آ مئے کرا کیتیں یا آئی ءَ را ما آن لائن زوریں، گڑا مئے سوال و جواب یا کہ مئے جستانی پسو یا جست مئے تہنا چو فارمل طریقہ نہ باں، چو کہ تران مراگش ءَ بوتگاں۔ ادا تو انچو کہ دیوانے ءَ تو نشتگے، گسے ءَ وتی نشتگے، یا کہ انچوش بغیر انٹرویو ءَ کسے ءَ را فون کنے، حال احوالے کنے، گڑا آئی چطور تو گپ کنے، چہ رنگ ءَ گوں آئی گپ بی اور گپانی تہا تو انفارمل طریقہ تو یکے ءَ ڈیبیٹ کنے یا حال احوال کنے، بزاں کہ ایش مئے یک انچیں مراگشے کہ ایشی تہا ما انفارمل طریقہ، بزاں انفارمل رنگ ءَ گوں مردماں وتی حال احوال کناں۔ کدی کدی بازیں جاگہ است ما وت رواں آیانی کرا، فرض کن واشنگٹن ءَ یا کہ دگہ یونیورسٹی ءَ یا دگہ جاگہے مراگشے بی۔ شربنداں ما وتی تران مراگش ءَ تاں چو گوشتگ ات کہ ما بی ایس او ءِ سرا یک سیریزے کنگ لوٹاں کہ بی ایس او کجام مقصد ءِ ہاترا جوڑ بو؟ آیا بی ایس او ہما مقصد ءِ ہاترا کہ جوڑ بوتگ ءَ گڑا مروچی ہما مقصد ءَ تک سر بوتہ یا اناں؟ گڑا اگاں سر نہ بوتہ، ایشی سبب چی آں؟ یک ہمے سیریز سر کار کنگ ءَ یا مردمان انٹرویو گرگ ءَ چہ پیسر ما بازیں ہما مردم کہ بی ایس او ءِ تہا بوتگاں یا کہ بی ایس او ءِ جوڑ کنگ ءَ چہ بگر تاکہ ہما یک وڑے نہ وڑے ءَ کیبنٹ ءِ تہا یا کابینہ ءِ تہا بوتگاں، من گوں بازیں سنگتاں، بازیں واجہاں من گوں رابطہ کرتگ ات، آیانی جست و پد گپتگ ات، گڑا بازیں چیز نوکریں لہتیں ہنچیں بازیں چیز ہستاں کہ آتانی کسی تک نیاہتگاں دیما۔ چوناں بی ایس او ءِ سر بازیں آرٹیکل نبشتہ کنگ بوتہ، کتاب سنگل لرزان واجہ نبشتہ کرتگ، واجہ عبدالرحیم ظفر ءَ ہوں یک نبشتہ کرتہ، آئی سرا ہوں لہتے آرٹیکل آئی جواب ءَ سنگتاں لکھتہ، نادر قدوس ءَ ہوں نبشتہ کرتگ گوں، اور ڈاکٹر عبدالمالک صاحب ءَ ہوں یک بی ایس او ءِ سرا یک مکمل یک تاریخی ہر چیز کہ بوتہ دیستہ آئی نبشتہ کرتگ، تنسی نیاہتگاں۔ بلے مئے سیریز ءِ مانا ایش ایں کہ بی ایس او ءِ ہما چیئرمین کہ شروع ءَ چہ گون بوتگاں تاکہ ہست حیاتاں آیاں ما کاراں یا کہ آیانی تہا ہما جندش کہ اگاں نیستاں گڑا ہما زمانگ ءَ کہ سیکرٹری جنرل کسے ہستیں یا کہ ہما ایکٹیو مردم بوتہ گڑا آئی ءَ را ما کاراں کہ ہما زمانگ ءِ قصہاں چہ۔ بلے بی ایس او ءِ بنداتی زمانگ ءَ کہ تو گوشت کرت کنے کہ ہما 60 ءِ دہک ءَ کہ بی ایس او جوڑ بو، آئی تشکیل ءِ مقصد چی ءَ، آئی کجام پہلوانی سر کار کرتگ ات یا کجام نیمگ ءَ آئی توجہ داتگ ءَ، کار کنگ ءِ طریقہ چی ءَ، کے کے انوالو بوتگ اتاں، پدا بی ایس او چون پرشتگ ءَ، کئے پروشتگ ءَ، پرچہ پروشتگ ءَ، ہمے پرشت و پروشانی سبب چی بوتگ اتاں؟ اور بی ایس او یکے ہما 60 ءِ دہک ءِ کہ 67 ءِ پروشگ، یکے پدا 86 ءِ پروشگ، اے دو بلاہیں نقص بوتگاں کہ ایش بی ایس او ءِ تہا، بی ایس او ءَ را یا کہ بلوچ راج ءَ را رستگاں۔ گڑا ہمے نقصانی یکے درگیجگ ءِ خاطرا، یکے ہمے پٹ و لوٹ اور مئے اے مراگشانی یا سیریز ءِ مطلب ہمیش ایں کہ بی ایس او ءِ ہما راستیں حقیقت کہ تاریخی ہستیں، آ را وتی راج ءِ دیما بیاراں کہ گوستگیں زمانگ ءَ، ہما زمانگ ءَ بی ایس او ءِ کرد چی بوتگاں، بی ایس او کجام حد تک کامیاب بوتا یا کہ بی ایس او ءِ ناکامی ءِ سبب چی بوتگاں۔ پاکستان ءِ پیپلز پارٹی ءَ چہ بگر، نیپ ءِ گورنمنٹ ءَ چہ بگر، یا کہ افغان ثور انقلاب ءَ چہ بیا، یا کہ رشیا ءِ انٹرسٹ ءَ چہ بگر، یا کہ بلوچاں وت بی ایس او را چہ حد تک استعمال کرتا اور کارمرز کرتا پہ وتی ذاتی نپ و نوسانی خاطرا، وتی کریڈٹ ءِ خاطرا، اور بی ایس او جندا بلوچ ءَ را چنچو فائدہ داتا قومی حوالے ءَ، میان استمانی حوالے ءَ۔ گڑا ہمے سرحال مئے موضوع بنتیں، ہما موضوع کہ ہما گپ کہ بازیں ہستن کہ تنیگسی تک در نیاتکگاں یا ریکارڈ ءَ نیاتکگاں یا مارکیٹ ءَ نیاتکگاں یا مردمانی دپ ءَ نیاتکگاں، ہما چیئرمین ہست و حیات، ہما جہد کناں کہ ہما چیئرمین ءَ بیاراں۔ اگاں کسے نئے، بازیں ہستن کہ وت آیگ نہ لوٹاں، گڑا آیانی ما ہم مہ گوشاں کہ فلان چیئرمین ءَ ما گوشتہ یا کہ فلان چیئرمین آیگ نہ لوٹی، بازینانی پارٹی آنی وتی باریں چیاں کہ آیگ نہ لوٹاں، بلے خیر ہر کسے کہ کیت ما آئی ءَ را کاراں، ہر کسے کہ آیگ نہ لوٹی، اود مئے دست نہ رسی، بلے بندات ما کنگا آں گوں واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی ءَ کہ بی ایس او ءِ ہما دوران ءَ کہ بی ایس او جوڑ بوتگ ءَ اور بی ایس او ءِ ہمے فاؤنڈر ممبر کہ است اتاں، آیانی تہا تہنا ہنیں زندگینانی تہا من گندگا آں کہ ڈاکٹر نعمت اللہ گچکی ایں اولی مردم کہ منی دسترس ءَ ایں۔ گڑا بنداتی مئے انٹرویو ہمائی سرا ایں کہ بی ایس ہمارا کاراں کہ مروچی مئے ہبر و حال گوں واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی آں کہ آ بی ایس او ءِ بابت ءَ چے گوشی، بی ایس او پرچہ جوڑ بو، بی ایس او ءِ کئے جوڑ کو، آئی آئین ءَ را کئے لکھے، آئی ایشی مونو مشل یا لوگو ایشان کئے ترتیب داتاں۔ بیا ایشرا گوش داراں، ایشی بعد وتی کمنٹس مارا الما بدئے اور شما ہوں ایش سیریز تہ بہر زرت کرت کنے، شما وتی کوشچناں، شما وتی سوالاں مارا واٹس ایپ کرت کنے، مئے ویب سائٹ سرا خاص کر وتی سوالاں شما راہ دات کرت کنے کہ فلان چیئرمین ءَ گوں شما کجام کجام جستے کہ لوٹے، گڑا ہما چیئرمین ءَ را ما شمئے جستاں شمئے نام ءَ گوں کنگ لوٹاں۔ گڑا مروچیگیں مئے مراگش ءِ اولی مہمان واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی ایں۔ جی، السلام علیکم ڈاکٹر صاحب، وش آتک شمارا۔ وشنام بات ئے۔ واجہ ما کسان کسانیں جستاں، مطلب شروع ءَ چہ بوتا ہر چیز، بی ایس او ءِ دوران ہما دوران کہ بی ایس او جوڑ بوتا، شما جوڑ کرتا، بی ایس او بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن اور بلوچ ورنا وانندہ گل ءِ ہما بنیادی ہما کہ جوڑ کنگ ءِ سبب چی بوتگاں اور آئی مقصد چی بوتا اور کئے جوڑ کرتا، کدی جوڑ بوتا، پدا تقسیم چون بوتگاں، درہینانی سرا ما ڈیٹیل ءَ شری ءِ سرا گپ کناں۔ بلے بندات ءَ ایشی کہ بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن کہ 61 ءَ جوڑ بوتگ ات، آئی صدر چنگیز عالیانی بوتگ اور سیکرٹری جنرل رحیم جانی۔ شما ہمیشی ممبر بوتگ ات۔ ایشی ءَ چہ بعد پدا ورنا وانندہ گل جوڑ بوتگ۔ اول سر منا بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن ءِ بابت ءَ بگوش۔ جی، ما ترا اے گوشیں کہ مئے دور باز عجبیں دور یا اے 60 ءَ، 1960 ءَ۔ ما کہ کراچی ءَ چہ کوئٹہ شتاں۔ جی۔ اودا یک آشوبی دورے ات۔ آ زمانے ءَ مارشل لا ءَ اتکگ ات۔ مئے سک تیلانک بوئیں، لہتیں مردم ایشاں پھاسی داتگ ات، لہتیں مخلوق چو غصہ و ترند و چنا جگہ ءَ تہا اتاں ہر روچ۔ تو اسٹوڈنٹ ہمیشی ءَ گوں سک متاثر بوتاں تو آیاں وت مہ وتا شور کرت کہ ما چیزے بکناں۔ ما وتی یک سیاسی قدم چست بکناں شر۔ ببخش، ہمے کہ تو شک ماحول گرم ات یا کہ جلسہ و جلوس ایشرا کئے کنگا یا بلوچ اتاں؟ نہ جی، درائیں بلوچ گرم اتاں، سندھ ءِ مردم گرم اتاں کہ آ اودا کہ آ مردم اش کشتاں، اودا پھاسی داتاں، آیاں ادا آورتاں۔ کئے زیان کشت پھانسی داتگ اتاں؟ ہاں۔ ہاں، اے ہر جاگہ مخلوق کشتیں چو۔ نہ، اما کہ یک منٹ، پھانسی کئے زی دائی بوتگ اتاں؟ پھاسی ہمے خان کلات ءِ سرا کہ چنکو حملہ بوت، آئی ءِ کلات ءَ گا، مردم ایشاں آئی کوہا شتاں۔ پدا اے کوہا نواب نوروز خانی زی گپا ہے۔ ہاں، ایشاں پدا ہمدا کہ استیں، پدا ہستن تو لوٹتن کہ بیا صلاح کنن۔ کہ مردم چہ کوہا کہ آتاں، نوروز خانی کارکردگی ءَ۔ اے جہلا کہ اتکاں، آیاں کتاں چند گرفتار کت اور دستگیر کت۔ لہتیں آیانا زند، لہتیں آرا پھاسی دات، اور لہتیں آیاں کہ بری۔ اے دوران بلوچانا، اے دوران بلوچانا پلیٹ فارم نیست ات، اے دوران بی ایس او۔ آئینی نیشنل پارٹی ہے نا۔ نیشنل پارٹی وہ جوڑ بوتگا تو ساری ہستا تو پدا اے کہ چرک بوتا، نوروز خان ساری ہمیں سر حقت پدا نوروز خان زیانی گرفتاری ہے۔ تو ادا کوئی درائیں مخلوق چو گرم قومی نو ہمے دا کہ استیں مئے ترگ شروع بو۔ اسٹوڈنٹ نو سمجھے تو ہمے دورا ما ہم اتکگ ات، ہمے گپ بوگ ءَ اتاں۔ ہمے تہا یک ماگو یک گل، یک آرگنائزیشن تو آرا کہ 20 آئی ءِ جوائنٹ پروپوز بوت، اے قصہ سے چار روچ بلکہ ہفتگے کپے ءَ شت کہ لہتیں مردم کہ نام بلوچ اسٹوڈنٹس ایجوکیشن آرگنائزیشن۔ تو ما گیشتر ایشی ءَ بلے مردم زور آیاں کہ نہ سرکار، سرکار مارا سزا دنت، گرفتار کن، لہذا ہنچیں کامے بکن۔ تو ما ایشانی سرا مان کو۔ ہاں۔ تو اے گڑا زوت ہمے نام ءَ شت، بلے منی خیال ءَ 6 ماہ، 8 ماہ ءَ یک دگہ میٹنگ بوت تیاری ءَ، اے نام ءَ را بدل۔ پدا کہ است ما آرگنائزیشن ءِ نام تو صرف آئی ءِ بی ایس او۔ تو ہمے اے دور ءَ کوئٹہ ءَ دگہ یک ہندے بو، اودا ورنا وانندہ گل ءِ یک جاگہ بوتن، آئی کماش بازیں ہست۔ تو نوں ہمے ڈولا بلوچستان آرگنائزیشن گڑا دیما شت تو باز کراچی ءَ یک دگہ آرگنائزیشن کوہیں ہست ات، چنانی مہاجرانی ءَ۔ پدا ایشی ءَ ابید یک ٹرینڈ پیدا بوتگ ات کہ مہاجراں یک سندھیانی ہست ات، تو ہمے ڈولا ما مارا پرچہ مبی یک تو ہمے قصہ مئے سنگتاں تو آیاں گو کہ ما وتی جوڑ کنیں۔ پمیشا گڑا ما ایشرا جوڑ کو، اے سک مزن بوت۔ مئے مردم کوچ ءَ کراچی ءَ تو سر بوتگ، پیشا مئے وانگ کم بوتگ، وانگ ما ہمودا قرآن ءَ، پدا کلات ءِ نیمگ ءَ نہ وانتگ انت، کس نہ وانت۔ بلے نوں مخلوق ہمے اشتعال گپت اور رنگ ترند و تیز بوتگ، وانگ ءَ آتکن کراچی ءَ۔ اے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن کراچی ءَ جوڑ بوت، جائی ساری یک ہچ نیست، ہچ نیست۔ اے جوڑ بوت، پدا ہمدا ایشانی نام ءِ سرا کمکے کار ات۔ ہمدا مئے لہتیں سنگت ءَ گوشت بلوچ اسٹوڈنٹس ایجوکیشن آرگنائزیشن ایشی نام ات۔ مئے گیشتر ءَ ہمے خیال ات کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن، بلے آ سنگت زور بوتاں، آیاں گوشت مکنے کہ سرکار ناراض بی، مارا کارا نیلی، تو ما پدا نام آئی ءَ بلوچ ایجوکیشن آرگنائزیشن جوڑ بوت۔ بلے سک زوت، منی خیال ءَ 6 ماہ نہ بوت، 6 ماہ ساری پدا یک دیوانے بوت، تیاری ءَ، چکری گراؤنڈ ءَ۔ ہمودا پدا فیصلہ بوت کہ بی ایس او اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ در کناں، بی ایس او ءَ کناں۔ چہ آئی ءَ رند پدا گڑا نام بی ایس او دے۔ تو ہمے سلسلہ ات کہ ایشرا زانگ بوت۔ بلے نام پدا زوت ہی لگ گیا۔ نوں چد و رند ما بی ایس او ءِ نام ءَ بلوچ اسٹوڈنٹس یک جاگہ بوت۔ ساری ءَ ما کراچی ءِ مردم ات، پدا چہ آئی رند آئی ءِ تہا بلوچستان ءِ مردم ات شامل بوتاں، و چیشی ءَ رند دگہ پارٹ شامل بوان بوتاں۔ مئے ڈنی بلوچ ءِ سندھ ءِ ایشی ءَ نوں ما مزنیں قوتے بوتاں۔ ادا اور پدا بلوچستان ءَ شنگ بوتاں۔ تو من اے گپ ءَ کہ جنگ ءَ من گپ جنگ ءَ آں، مرچی آخری مردم آں، اے گروہ ءِ ما دگہ، آ دگہ مردم چما مرشی شت، یلہ دات۔ مارا یلہ دات و شتاں۔ تو ہمے حساب ءَ منا یاد بوت کہ من پدا چدا اے جاگہ دیر ءَ ونت، ونت ءَ امتحان دات، من پدا نوکری رست۔ تو نوکری ءَ من دگہ 3 سال ءَ رند من پنجگور ءَ شت نوکر بوتاں، ڈاکٹر جوڑ بوتاں۔ تو ادا رند پدا گڑا یک تہا یک مزنیں کپت و یک ناچاکی کپت۔ ہمے دوران ما اودا نہ ات۔ مارا یکے ءَ اطلاع دات کہ شما بیائے کراچی ءَ منا۔ اور چہ کراچی ءَ یک دو دگہ سنگت صورت خان نبی گون ات آیانی تہا کہ شما بیائے کوئٹہ بیائے، کراچی ءَ بیائے، اودا صلاح بکنے کہ کراچی ءَ۔ تو آ کراچی ءَ صورت خان ءُ دگہ سنگت شتاں، سر بوتاں، بلے من سر نہ بوت۔ ما چیزے روچ ءَ رند کہ ما سر بوتاں، منا معلوم بوت کہ آ بس ہراساں کاٹ ءُ گپ کرت ءُ آ بی ایس او تقسیم بوت۔ آ بی ایس او ءِ تقسیم ءَ بی ایس او یک وتی دگہ آرگنائزیشن ءَ بوت ءُ یکے پدا بوت۔ یک بی ایس او بوت، پدا نوں کہ بوت، ایشانی نامانی سرا پدا تو ہمے ڈول ءَ اے چیز باز دراج انت، دیما رو، اے خیال ءَ اے ہمے دا آتکن تو تقسیم ءَ۔ تو من کہ اودا رسیت، من چہ پنجگور ءَ کراچی ءَ۔ تو مئے دو چار سنگت اتن چیزے، اے عوامی ءِ چو باز ترند ءُ تیز اتن، یک دومی ءِ خلاف ءَ گپ داں ورکائی ات، اسٹریٹ ءَ ما نشتاں، گشتاں ہر جاگہ۔ منا وش کت، یکے را کش۔ پدا آدگہ سنگت تو کمے پدا مارا یک جاگہ شت، دنشکو آئینگو بل نوں نباں۔ ما یک جاگہ بوت نہ کنیں۔ بی ایس او تے نوں کہ بی ایس او ءَ را اے ڈول یکے و چنا بی ایس او ءَ یارا باز نام پدا نوں آ گڑا پدا آئی ءِ نام پدا، پدا دگہ پارٹی افیلیشن شروع۔ تو اے جاگہ ءَ ما سکیں نوشیں پروش یک تو ما وقت بلے ما چہ دور ءَ مارا سک تورے و تورے و چہ اے گڑا ما بہر بوتا۔ تو اے قصہ چہ ہما شروع ءِ ڈول ءَ اگر بیا تو یک آرگنائزیشن چیز انچو آرائگ ءَ بوت، بلے ایشی ءِ اور ایشی ءِ مستریں وجہ مردمانی جند ءِ تہا ناراضگی بوت۔ سیاست دان وت ناراض بوتاں۔ آ کہ ناراض بوتاں، آہاں وتی آرگنائزیشن جوڑ کو، چنکو جتا کتاں، گڑا آ سیاست دان مطلب کے زی؟ تو کے زیاں گوشگ ءَ سیاست دان؟ سیاست دان من نیشنل پارٹی ءِ گانا گوشیں اور آئی ءِ نزدیک برے آدگہ سیاسی مردمان بلوچان گوشیں۔ ٹھیک ہے نا؟ اے کہ استاں، ایشانی دست گون ات بوتگ کہ کراچی چہ قلات جوڑ بوتگ ات، وجنا وانندہ گل، اود ءَ لہتیں سیاسی مردم گون ات، آیانی دست و آیاں رودینتگ اور جوڑش کرتگ ات، پکش ہم کنگ ءَ ات۔ ہمے ڈول ءَ کہ اے کہ استاں مئے شکر ما جوڑ کش، مارا کسی دست گون نہ ات۔ کمک مارا گون ات، کمک مارا گون ات، شاباش رستگ ات، بلے مارا کسی نہ پارٹی ءِ کمک مارا گون نہ ات کہ اے سیاست تو چہ دوران پدا آ ختم بوت۔ ایوکا پشکت بی ایس او۔ بی ایس او ءِ ہما نام آرا ہم ما دور کت۔ ما بی ایس او ایجوکیشن در بوت، رسید بی ایس او پشکت۔ بی ایس او کہ دیما رند کہ من تو لگو کہ کرنا خلافات بوت۔ تو ہمدا اے ادا گڑا نیشنل پارٹی ہم ایشاں وتی پارٹی بی ایس او پروش و ہمیشی ءِ تہا مردم جتا وتی گروپے جوڑ کو، بی ایس او وت یک ٹولیا پشت کپتا۔ و مستریں و زورتریں ہمے بی ایس او اور آدگہ بی ایس او دیما ریان بوت۔ تو گڑا ما ہمے گپ بھٹو زی ءِ دست یا چی حد تک مان بوتا پیپلز پارٹی ءِ؟ جی ہاں، ایشانی نام چو مان بو کہ ایشاں یک گروپے جوڑ کو، ایشاں بازیں مردم کو، پدا آیانی پارٹی ءَ یک مئے بلوچ نیشنلسٹ بازینے درختاں چہ وتی جناں نیشنل چی گوشا، ہما پارٹی چے، پارٹی ءِ تہا شت، پیپلز پارٹی ءَ۔ آئی تہا یار محمد خان، امان اللہ گچکی اور ایشانی دگہ مزن یک اے سنگت ورنائیں تہا کستیں، لہتے مردم اتنت۔ اے دعا یک جاگہ پیپلز پارٹی ءَ شامل۔ گڑا پدا ادا مزنیں ڈیوائیڈ اے بو، پارٹی ءَ را پیپلز یا نیشنل پارٹی ءِ گورنمنٹ ءَ را پروشت یا مردم دیم the, آن مزنیں مدت را جیل کو، تو باز کسے پشت پروش بو، باز کسے درانڈیہ بوتنت، تو گنہگاراں سر بوتنت، اے تہا ہمے شگ ءِ وجہ نیشنل پارٹی اے نیمگا آ نیمگا کہ است پیپلز پارٹی ءَ سنگت پرشت شامل کو، پدا حکومت ءَ رش کو۔ اے یک جی، اگہ دیما یک گپے پش کپت۔ ہاں، ایشی ءَ چہ ابید، چہ پیپلز پارٹی ءَ چہ ابید، دگہ پاکستانی لفٹانی چہ حد تک نزیکی بوتگ گوں بی ایس او مردمانی تہا، اسپیشلی آیانی دست مان بوتگ کسی ءَ؟ لفٹ باز آیانی من کہ شروع ءَ کہ کراچی ءَ کہ جوڑ کو، ما ساری ءَ گمایاں نزیکی کو، سنگتی کو، کہ سنگت اتاں ما دگہ جاگہ کہ جلسہ جلوسے بو، ما گمایاں کون اتاں، بلے ما آیانی پارٹی ءَ وقت نہ اتاں۔ اے کہ بی ایس او جوڑ بو، بی ایس او ءَ وترا جتا کو، گڑا پدا آ یک پارٹنر یا شکل ءَ شامل اتاں۔ ہر وقت جلسہ بو، جلسہ ما گمایانی پارٹی ءَ شتاں۔ اور ہر جاگہ کہ تو آیاں سیاسی جلسہ ما گمایاں کون اتاں، ما بالکل نزیک اتاں، بلے ما گمایاں ختم کو۔ لہذا اے گپ صحیح کہ ما لہتیں مرد لفٹ ءَ شامل ات، بی ایس او ءِ نزیک ءَ، بی ایس او ءِ نزیک ءَ بیت۔ ہاں، ایشاں گڑا بی ایس او پچے ڈائریکٹ اینٹی سردار ءَ چی نام دا؟ اور اینٹی، اینٹی اے باز شتہ، عوامی جوڑ بو، پدا اینٹی سردار بوتہ، ادا کہ عوامی کہ بو، مخلوق ءَ گو کہ اے نیشنل پارٹی ءَ چنا شتہ، اے بھٹوئی پارٹی ءَ شتگاں، کم چوکان و بیتار بوتہ، ہمے ڈول ءَ ایشاں نامان پروشان کو بدل کو۔ تو پدا ایشاں عوامی کو، وترا بدل کو تو، پدا ایشانی تہا لک تو گوں کوہ مردماں شان لک، ایشی وجہ ہم پدا چونکہ نام دگہ اینٹی سردار، پدا سردار ساری بوتن، سردار بوتن، باز بوتن اور ایک قصہ ہے، مزنیں درستیں قصہ۔ بلے اینٹی سردار کے زی، کہ سردار عطا اللہ بوتا، سردار ادا نواب خیر بخش مری بوتا، عطا اللہ مینگل بوتا۔ سردار درہا یک جاگہ۔ منی مطلب ہما سردار کہ نیشنل پارٹی ءِ سردار اتاں، آ درہا جاگہ اتاں، ہما کہ درہتن تو دومی نیمگا کہ شتاں، پیپلز پارٹی ءِ نیمگا، آ اینٹی سردار۔ مطلب آیا نیشنل پارٹی سردارانی پارٹی بوتا؟ آ گوشاں نیشنل پارٹی، آ ہما گروپ گوشاں نیشنل پارٹی سردارانی بوتا۔ ہمدا کہ پرشتاں آ نیشنل پارٹی سردارانی بوتا، آ گوشاں ساری ءَ بوتا، لہذا پروشتا، یار جتا۔ مطلب سردار چو باز بلوچستان، بلے آ اینٹی نیپ بوتگاں تو گوشت کنے؟ ابا اینٹی نیپ نہ، سردار چو نہ اتاں، گروپ، پولیٹیکل گروپ وہ یک ہی نیپ۔ آ پولیٹیکل پارٹی نیپ ءَ پدا گڑا دراہ شامل اتاں۔ یک پیپلز پارٹی ءَ دراہ بلوچ گون ات، دراہ بلوچ نیشنلسٹ ورنا دراہ گون ات۔ ہمے ڈولا آ دگہ پارٹیانی تہا پروشارا، بلے مستریں پارٹی نیشنل پارٹی ات۔ ہمے دوران کہ پرشت پروش بوت آں، بی ایس او، اینٹی سردار ہمے کنسپٹ ایشانی کہ جوڑ بوت، چونکہ میں کہ عبدالرحیم ظفر لکھی کہ ایشاں یک جنرل باڈی ءَ را گتا کنورٹ کرتا، یکدم یعنی قبضہ کرتا کہ کونسل سیشن جوڑ کرتا اور پدا ہمے اینٹی سردار ءِ گپا نوشتہ کناں۔ بلے ہمے دوران کہ جی۔ جی، جی۔ تو ہمے گپ ءَ را تو من سرپد بوتاں تو چے گوشگ ئے۔ ہمے دا کہ اے دور کہ ایشانی سرداران یک سردار ہمے کہ نام من گپتگ، سردار اتاں۔ و دگہ لہتے مردم اتاں، عطا اللہ ات و خیر بخش، خیر بخش تر ات۔ و یکے نظامانی استنی بلوچ ات۔ اے آ یک پارٹی ءَ گون اتاں، اے یک پارٹی ءَ شتاں۔ تو ادا یک تقسیمے کہ انت کہ نیشنل عوامی پارٹی اور آئی ءِ مخالف ءَ آدگہ پارٹی کہ پر چنا شتاں گوں پیپلز پارٹی ءَ کہ درا شت۔ آ نیمگا بوتاں، ہمدا اے اسٹوڈنٹ کہ کمزور ات، ڈاکٹر حیات و گروپ خیر جان ات، اے بی ایس او جوڑ بوت۔ اے بی ایس او بو گوں سرکار۔ دومی بی ایس او ءِ طرف بازین اتاں، باز اتاں، موجود انت۔ تو نامانی تو ایشان آ پدا گڑا و گیشتر آئینی شتن چہ پیپلز پارٹی ءَ۔ بلے یک دورے دگہ ہم اسٹوڈنٹاں مکران ءِ خصوصی ایشاں خیال کت کہ ما رد کپتگاں، آ پارٹی ءَ پروش ءَ ما اے دگہ پارٹی ءَ، پارٹی ءَ دگہ جوڑ کناں۔ اے ہمے گڑا سرکار جوڑ۔ اے درا اینٹی سردار ءَ اسٹوڈنٹ کا آتا، ایشان کا سینئر نیست۔ ایشانی دگہ جستے ایشی کہ مئے کہ 62 اور 63 دوران تک ہمے بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن ءِ کہ باڈی کہ جوڑ بوتگ گڑا صدر فتح محمد بزدار بوتگ ات اور سیکرٹری جنرل واجہ اسلم گچکی۔ نوں سردار فتح محمد بزدار ہمے عثمان بزداری پیسٹیں پنجاب وزیر اعلیٰ ءِ دگری۔ امید ہے ہنچو بھی پتہ کہ آ سردار ہے تو یہ ہم سردار ہے۔ ہاں، آ چون بو پدا آئی شید و بعد گڑا آئی ہچ نام نہیں من وش کتا بلوچ تحریک تا یکی دے۔ پدا کہ درات پدا ہمان گوشت وتی ڈیرہ غازی خان شو۔ پدا ہمودا سردارے بوت، سرداری بچے بوت۔ چاریا پدا آئی پت کہ تو سردار بو، پدا نوں اے آئی ءِ رند پدا اے سردار آتکاں، آیا سیاست کٹو آ گیا، سیاست کت چرا ترا۔ گڑا بس کمو ایشی بار ہمیں اے مسئلہ کہ تو گپا اتک کہ سردار اور بی ایس او پروشگ، بلے مارشل لا ءِ دوران گڑا بی ایس او چون کار کرتا؟ جنرل ضیاء کہ آت، آئی ءَ مئے مردمانا درسیں بی ایس او والا و مئے درسیں نیشنل پارٹی والانا عام معافی دات۔ تو ہر کس جیلا ءَ درساں چہ جیلا درش کرتا۔ تو آیانی پدا چیر بوگ ءِ وہد گوستگ ات۔ اے دورا کہ یا ایشانی یا ضیاء الحق یا آ ڈول مئے مردم، مئے تو پچے ایشی ءَ مہربانی کو ایشان کو جیلا کشے۔ درشک۔ جیلا نہ، بلکہ عمر جیلا کشے۔ اے مارشل لا۔ گوستگیں مارشل لا چون بوتگ؟ مارشل لا ءَ را اش مقابلہ کرتا، مارشل لا ءَ نہ کتا جیل کتگا، مئے کرا مستریں اودا کہ استیں جیل خانہ جات کوئٹہ ءِ چھاؤنی ءَ بوتگ کہ آیانا اودا مخلوق ءَ را ٹارچر کتا، پر سزا داتا۔ آ مشہوراں اتکی ءَ نام از پدا گستگاں شتگاں، کوہا شتگاں، کوہ گروپ ہمیشہ مارشل لا ءَ تاچینتگاں۔ اے مزنیں پدا جیل خانہ بوتگ، جیلانی تہا بوتگاں، ہر وقت تاچینگ بوتگاں۔ اے ڈول ءَ مارشل لا ءَ۔ مطلب مارشل لا ءِ دوران ءَ انڈر گراؤنڈ کار بوتا، بی ایس او سسٹم سلسلہ۔ نہ کرتگ ءَ جستگاں، بلے شتگاں تو یک جاگہ بوتگاں تو پدا شتگاں تو پدا یک جاگہ بوتگاں، ہمے ڈول ءَ۔ جتا و چیر بوتگ انت، کپتا و اتکگ انت، ہمے ڈول بوتگ انت، پمیشا آیاں نشتہ کار، ایش کار کرتگ۔ آ دوران ءَ شما بی ایس او ءِ تہا بوتگ و وت جانبدار بوتگ و یک ظاہریں ونگے تہ بیتگ، آئی فالو کنگ ءَ، بلے نوں شما باز، ہاں؟ نوں پدا ایشی ءَ چہ بعد، ہاں، نوں شما کہ اسٹوڈنٹ ما ہمے سالا کہ ما پدا دو سے سال گوشت، ما شش تقریباً من پدا شتوں۔ ڈاکٹر بوتوں، پنجگور پوسٹ بوت۔ گڑا ما وا دردے ءِ ڈولا کہ برا گون بوتگاں، بلے ما چون دیما نیاتکگاں، ملازم بوتوں۔ تو بلے گون بوتگ یک منی گوشگ ءِ مطلب ایش، آ دوران بی ایس او اولی سر کہ پروشت، جتا جتائیں کنسپٹ مردمانی، یکے گوشی کہ سرداراں پروشتا، یکے گوشی کہ لیڈرشپ ءَ پروشتا۔ شما چی گوشی کہ آیا لیڈرشپ ءِ ہاترا بی ایس او پروشتا اولی سرا؟ اور اولی سرا بی ایس او پروشگ ءِ نقصانات چی بوتگ اتاں شما دیستاں؟ باز نقصان بوت، پمیشا کہ مئے اے قوت کہ موجود ات، آ قوت پرشت چہ ما شو۔ پدا مئے مردم دراہ وتا یک دومی ءِ خلاف شت۔ و پدا آخیرا و ہمیشیں کہ درستان ءَ یک جاگہ کت، لو بنداں دیم داتنت و بندیناں گیستیں شہر بدر و اے پرشت پروش بوتا مزن۔ ایشانی یقیناً شروع ءَ بلوچ آرگنائزیشن کہ نیشنل آرگنائزیشن، آ ہمے سردارانی گیشتر، پرچہ کہ ہما ظلم و جور بوگ ءَ ات تو آیاں اے دراہ، اے رندی کہ اے چوک پد شامل بوتن۔ یک گپے را ترا گوشی کہ بی ایس او یک مزنیں اور مروچی آئی سیاسی قوت کہ موجود ہیں، آ چہ بی ایس او بلکہ آ دگہ پارٹی نہیں، ہر چیز کہ سیاسی مردم آ دراہ بی ایس او پیدا کریں۔ او ہمیں کہ جرات کہ اے اسٹوڈنٹ آنا مچی ہاں، اے ہما بی ایس او ءِ برکت ءَ۔ ہمینکتر کار کو، ہمینکا ہمینکانی پشت پد پیش شما شتگ۔ ایشی ءَ مارا ہنو کہ ما مئے سیاسی قوت و مئے سیاسی سوچ و مئے سیاسی حق کہ میراث انت کہ پشکپتگیں دراہ بی ایس او ءِ دراہ۔ باقی اے دگہ بدقسمتی کہ بہر و بانگ نہ انت، لیکن کہ آیانی قوت دراہ کہ است سیاسی قوت آ انت۔ و پدا اولی مدت کہ سیاست ءِ تہا مئے غریب بزگر چک و آیانی معاشرت اے دراہ کہ سیاست نیشنل سیاست و جیلاں شتاں لٹ شتاں۔ پدا نوں کہ مروچی کہ گندگا ہم پر بی ایس او ءِ، بی ایس او ءَ اے پیدا کرتا۔ بی ایس او ءَ کریج دات۔ پدا گڑا ملک مزن ات، پدا آ وت وتی ڈول ءَ۔ ہمے دوران کہ بی ایس او پرشتگ ات، مطلب یک حد شر درہائیں دیما آت، مخلوقات سرپد بو کہ بی ایس او پرشتہ، یعنی عام مردم ہما دوران گڑا نیپ ءِ لیڈرشپ ءِ رول چی اتاں ایشانی یکجا کنگ ءِ خاطرا؟ ساری ما وہ گپا اتاں کہ پرشت۔ یک جاگہ نہ بوتاں۔ جتا جتا بوتاں، سخت، سخت مخالف اتاں۔ تو اکبر خان پدا چونکہ یک گیشتر و اے نیمگا نیشنل پارٹی ءَ، نیشنل عوامی پارٹی ءَ، اے پدا سیاست ءَ گون کپتہ، ایشانی قوت مزن بو، آ دومی کہ اپوزیشن ءَ کم بوتہ۔ آ دوران ءَ چہ پاکستان ءِ سیاسی قوتاں ابید، فرض کن پیپلز پارٹی بوتہ یا لیفٹ بوتہ، چونکہ شما گوشگ کہ ایشانی کمو انٹرسٹ بوتہ، دست مان بوتہ بی ایس او ءِ تہا۔ آیا چونکہ پہ درمیان ءَ روس ءَ رمدی یا کہ افغانستان ءَ را ڈنی قوتانی چوشیں انٹرسٹ یا لنک گوں خاص کر بی ایس او ءِ تہا بوتہ گوں سنگتاں؟ من چو کہ سرپد بیں، نامش گپتا، باز مردم نامش گپتا کہ ہست۔ تو آ سنگتانی تہا یک مردمے کہ صاحب روسی ایمبیسی ءَ آ نظامانی صاحب بوت۔ آ نظامانی سر گشتیں سندھی بلوچ، بلے آئی ءِ سنگتی براہ راست کراچی ءَ بوتگ، ایشی ءِ کرا یا تعلق گوں جناب تا روسیاں ایشی کہ سنگتی بوتگ، ایشانی لائبریری ہستم، لائبریری ءَ بازیں اسٹوڈنٹ، مئے بلوچ اسٹوڈنٹ ہمے لائبریری ءَ نوکری کو، روسی لائبریری۔ و ہمے ڈولا لہتیں مردمانا ایشاں دات، ملکاں دیم دات کہ وتی سنگتانی ءَ کہ ہما کو برینت و عراق ءَ بازیں دیمشتا ہست اتاں مردم۔ ہاں، آیانی تہا ہمیش اتنت۔ اولی آئین، ہاں، بی ایس او اولی آئین، منی خیال ءَ، چو یاد بی کہ لکھتا اور ہما آئین ءِ ہما بنیادی مقاصد شما چی بوتگاں؟ تعلیم ءِ سرا زور داتا یا کلچر ءِ سرا؟ بی ایس او ءَ؟ جی، جی۔ بی ایس او ءِ عوامی اولی و طاہر محمد خانی نوشتہ۔ و آئی تہا چین سنگتانی کہ ما پارٹی ءِ آرگنائزیشن ءِ تہا نوک شتاں، ایشانی تجویز مان اتاں، مئے درسانی تجویز گون اتاں۔ ما وت کہ استیں آیانی رسالہ ءِ درکا آئی ءِ کارمستر ات۔ ادبی رسالہ، جی۔ بی ایس او میگزین ءِ کہ در اتگ۔ کہ اولی کہ آ بوتگ، آئی ءِ من اتوں، آئی ءِ جی، جی۔ او آئی دگہ سنگت ہم مارا گون اتنت۔ تو آئی تہا ما سیاست مان ات تو ادبی ہم مان ات۔ بی ایس او ءِ تہا ادب ءَ را ہم شامل کت۔ و ہمے مردم تاں دے تاں آخیر ءَ بازیں۔ تو ادا اے بس یک حساب قوتے بوتگاں۔ اے کہ دیوانے کہ ہمائی گرنت، انگا کرنت، ہما گرنت چی بلوچ دیوانے گا۔ اے درست بی ایس او آگاہی ءِ دوران ءَ چنا رست۔ اے مزنیں گپ۔ ہاں، شروع ءَ گیشتر ادب ءِ سرا کار کنگ ءَ بی ایس او، تاکہ 80 ءِ دہک ءَ تہ ہوں ادب ءِ سرا کار کنگ ءَ۔ ادب تو کاموفلاج ءِ ڈولیں چیزے ءَ۔ پہ چیر دئیگ ءِ ڈولا گڑا ادب ءَ را استعمال کت۔ ہاں، پدا آئی ءَ چونکہ اردو ءَ چنگ ءَ باز اتاں، بلوچی ءَ کم اتاں۔ تو پدا کہ آ سرپد بلوچان ءَ گپت و لٹ کت کہ شما اے چاپ کنگ ءَ۔ بلے ایشیں کہ آ مردم آ کہ بلوچی ءَ نبشتہ کرتا یا کسہ وتی گپانا چیرش دات۔ گرگ اے ہم است۔ چیزو مزنیں قوتے تو کم ہما مردمان کہ ترا پجہ نیارن تو اے دیم پہ ہمے ورے چارے چور۔ ترا کہ وہ بھی تو عوامی جوڑ بو نا، بی ایس او آ دور نشک کہ مخلوقات تہا پترت نا، مخلوقات طاقت جوڑ بو، بلوچ وت بی ایس او طاقت جوڑ بو۔ و پدا امیر و غریب ختم کت نا۔ ہر کس کہ لائق مارا دیما تو ذات پاتش پروش۔ او، اے شریں چیزے ہے۔ ہاں۔ مچی بی ایس او تمی قومی طبقاتی چہ درات قومی شروع کن نا، بی ایس او ہما سوچ کہ استا، اگو طبقاتی مبی قومی بی۔ بنیادی مقصد ہمیش تا بی ایس او ہے۔ بالکل۔ ترا یقین کا اے وقتاں کہ ما بی ایس او جوڑ کرتگ ات کہ ادا کسے ءَ جرات نہ کت کہ اسٹوڈنٹ ءَ، بلوچ اسٹوڈنٹ ءَ جرات نہ کت کہ بی ایس او ءَ بغیر دگہ آرگنائزیشن ءَ۔ ما کراچی ءَ نشتگ اتاں، اودا بولان میڈیکل کالج ءَ مئے دو مردماں، ڈاکٹر اتاں، سنگت، آیاں دور کت دگہ پارٹی ءَ سوشل آرگنائزیشن ءَ شامل بوتاں۔ منی خیال ءَ دومی سیمی ماہ ءَ ایشان ءَ کہ ایشاں توبہ کو گوش کہ ما دریغ دگہ جاگہ نہ و نام ءَ نہ گریں۔ انچش اتاں۔ دگہ را جرات حساب کتاں، جست بکن، دگہ کس دگہ جست۔ بالکل نہ۔ پہ زور نشتنت ڈنڈا ءِ سرا یا انچو؟ نہ، نہ، اگہ انچو اڑے تو اودا شتگے ترا لعنت انت، بس ختم۔ بلوچ لعنت۔ تو جنکائی نیست۔ شگان ءِ سر، شگان ءِ حوالے، شگان و شلٹگ انتر بوت پیشا۔ تو رہے گو، آیا شامل بے پنجابیاں، نوں بلکہ پنجابیاں ما کجا جاگہ داتا، بلے خیر۔ آ وقت ہمیں صرف کہ تو اے پارٹی ءَ اشت، بالکل اشت۔ انگا منی یاد بی منا کہ انگا من چارتگ کہ باز کم۔ بلے ایشیں کہ نوں دگہ کار مارا، دگہ کار ایشانا ورنا سوشل ریکنسٹرکشن، پدا کہ استے اے کلچرل، مزنیں گپ۔ مطلب ساری و شو، آ یک سوچے است نہ، بی ایس او ءِ تہا آزادی ءِ کہ بلوچ ءِ وتی وتواجہی ءِ، خود ارادیت ءِ، کہ بلوچ ءِ وتی حیثیت ءِ۔ گڑا پدا اے سوشل ایشو اتاں، قبائلیت و سوشل ایشو ءِ، یک سسٹم ءِ سرداری ات، ایشاں کہ آرت مان کرتاں۔ آ وتی جاگہ ءَ گپت، آئی وتی جاگہ ءَ۔ آ و مضبوطی ءَ شت، آ ہم موجود ہیں۔ کلچر و ایشو کہ ہم تقریباً وتی جاگہ ءَ موجود، بلے وتی ہما بقائے، وتی زندہ بوگ ءِ گپ ءِ کہ است مضبوط آرگ، اے ہم است۔ است کہ نزور انت، دگہ گپ۔ او سوچ و ہست انت کہ روگ ءَ سفر کنان نسلاں، نسل در نسل۔ سفر روگ ءَ۔ یک جاگہ نہ، دومی جاگہ، دومی ملکا بھی، سیمی ملکا بھی، چارمی بھی، بلے ہست انت، گون جاگہ۔ چو نہ کہ یکے نام بگی پیشا نزانتش، پیشا درس نہ۔ آ دوران ڈاکٹر صاحب، بی ایس او ءِ پرچکہ اے بازیں بوتگاں، لنک بوتن نیپ ءِ تہ یا مردمانی سنگتانی شمئے اکبر بارکزئی زی بوتگاں یا کہ مغربی بلوچستان بوتگاں۔ گڑا بی ایس او ءِ تہ چوشیں سوچ پیدا نہ بوتگ کہ آ ایرانی قبضہ بلوچستان ءِ بابت ءَ گپ بکن یا اود ءِ بلوچاناں یکجا بکن یا بی ایس او ءِ برانچ شاخے، اے وڑیں ہچ گپ نہ بوتگ آ دوران ءَ؟ جی، ہست، ہست، لیکن نیشت۔ کے نیشت؟ اے چیز نیشت، ہر دکانی ہر حکومت نیشت۔ اچھا، ہر حکومت ایران تو، ہاں، پاکستان نیشت، ایران نیشت۔ نیشن پروشت، نیشت۔ اے چو نیا، چو آزاد نیا۔ ایران ءَ تننگا پشت۔ مطلب، آ دوران ءَ وہ پاکستان ءِ تہا بی ایس او ءِ جوڑ کنگ، انچو کہ تو گوشگ ءَ ات کہ ایجوکیشنل نام ءَ ایر کرتہ چہ پاکستان ءِ ترس ءَ چی کہ نیشتگی؟ او نیشتش، بالکل نیشتش۔ است ات نہ، باقی بلوچ ءِ کہ استیں تقریر، چی گوشتے، اسمبلی ءِ تقریر چاپ بوتاں، پچ مئے اسٹوڈنٹاں بہر کرتاں، ما اودا اتاں، چہ درستاں گپتاں، چہ مستونگ ءَ مکران اسٹوڈنٹ رہگ ءَ اتاں، درستاں گپت و برتش چہ جیل ءَ دیمش دات کہ شما اے باقی پر تقریر ءَ را اشی اے وقت اسمبلی ءِ تقریر بوتگ۔ بلے ہمیشش نیشت۔ انچو کہ مرچی کتاباں اوں نیلی، مرچی عطا شادی کتاباں اوں نیلی، گل خانی اوں نیلی۔ شر واجہ۔ شر، منتوار واجہ تئی، سلامت بات ئے، وش بات ئے، تئی وہد زو، تو باز سرپدی دا، نوں چدو بعد۔ جی، منتوار آں واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی صاحب، و ہمے شرپمند شما اشکنگا اتیں، ما گپ کنگا اتاں واجہ گپا بی ایس او ءِ ما بنداتی دورانی سر کہ حالت چون بوتگاں یا کہ کجام رنگ بحران آتہ، کئی کئی دست مان بوتہ، یک حدے ءَ تک، یک دورے ءَ تک کہ واجہ جند گون بوتہ، تما دور ءِ وھد ءِ گپاں واجہ گوشتاں، ایشی ءَ چہ بعد دیمتر ءِ وھد ءَ کہ کئے گون بوتہ، ءُ کجام وھد ءَ کہ چیئرمین ءِ یا کہ سیکرٹری جنرل ءِ یا ہما وھد ءَ کہ یک کابینہ ءِ سینٹرل کمیٹی ءِ مردمے کہ بی، دیمتر ءِ مراگش ءَ ما جہد کناں کہ شما 60 ءِ زمانگ ءَ، 65 ءَ یا کہ 70 ءِ دہک ءِ مردماں چہ زوران و آیان بیں۔ تو دیمتر مراگش ء مئے ودار ء بے اور شما وتی جستاں مارا، شما کرا کسی کرا چشیں ڈاکومنٹس ہستیں یا کہ چشیں صلاح و سوج ہستیں یا کہ چشیں موادے ہستیں کہ منا رہبری کن یا کمک کن بی ایس او ء ہمیش پٹ و پول ء سرا یا ریسرچ ء سرا، گڑا شما وتی ہمے مواداں یا کہ وتی ہمے جستاں کہ اگاں شما کرا ہستاں، شما گوں مارا ویب سائٹ ء سرا یا کہ مئے واٹس اپ نمبر ء سرا شما گوں ما رابطہ کرت کنے، ما شمئے منت وار باں۔